بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ میݙے ماما سئیں مولانا احسان اللہ دھریجہ سئیں دی فاتحہ خوانی ہئی، قل خوانی ہئی۔ پرے پرے توں دوست، سنگتی، سڄݨ تشریف گھن آئن۔ ہݨ اساں اتھاں گھر ایسے، مہمانیں دی آمد دا سلسلہ حالی وی جاری ہے۔ اساݙے ٻہوں ہی معزز مہمان، ساݙے بھرا، ساݙے دوست، تحریک دے ساتھی سئیں محمد علی خان صاحب کراچی چوں تشریف گھن آئن اور خاص طور تے آپ دے صاحبزادے سئیں محمد ارسلان خان مٹھو سئیں آپ وی نال ہن اور ظاہر پیر غوث پور توں مٹھو گھلیجہ سئیں آپ تشریف گھن آئن۔ رحیم یار خان توں ساݙے ملیر سئیں پیر ݙتہ خان دھریجہ، بلال بزمی سئیں، حاجی احمد دھریجہ سئیں اور خاص طور تے ساݙے ٻہوں ہی پیارے دوست ثنا خوان رسول، شاعر ملت سئیں ریاض حسین حامد فریدی مبارک پور توں خاص طور تے تشریف گھن آئن۔ ایں خاندان دی ٻہوں خدمات ہن۔ ٻہوں تشنگی رہ ڳئی ہے، چونکہ اتھاں قل خوانی تے علماء کرام ٻہوں زیادہ ٹائم گھن ڳئن، جیویں شیڈول مقرر ہئی، ول شیڈول ڈسٹرب تھی ڳیا، اوندی وجہ توں کافی ساݙے نعت خوان، ثنا خوان اساں انہاں کوں نہ سݨ سڳے۔ تاں ایں بیٹھک دے وچ ایویں چھوٹے جیہا سنجوگ بݨیا سے، سئیں محمد علی خان سئیں دی آمد تے خاص طور تے سرائیکی تحریک دے حوالے نال جتنا وݙا کم تھیندا پئے، تاں او سارے کم دے وچ سب توں وݙے شریک کار سئیں غلام مصطفیٰ خان صاحب، ساݙے وݙے بھرا اور محمد علی خان سئیں دے چاچا سئیں، انہیں دی عظیم خدمات، اڄ اساں انہاں کوں یاد وی کریندے ٻیٹھے سے، انہیں دی خدمات کوں سلام وی پیش کریندے ٻیٹھے سے کہ انہاں پوری زندگی ٻہوں وݙے عہدیں دے اتے او تعینات ریہے۔ انہیں دی پوسٹنگ جتھاں وی ہوندی ہئی، جݙاں وی کوئی سرائیکی کٹھ تھئے، میل تھئے، کچہری تھئے تاں خان صاحب اتھاں ضرور پہنچن۔ خان صاحب دے واسطے قیس فریدی سئیں دے ݙو شعر جو کلھے ٻہہ تے سوچاں تیکوں۔ واہ۔ کلھے ٻہہ تے سوچاں تیکوں، اکھیں موڑ تے ݙیکھاں تیکوں، خوشبو خوشبو تیݙیاں جھوکاں، وانگ ہوا دے ڳولاں تیکوں۔ میں منگتا توں لکھ ݙاتا، کیوں نہ تیں توں منگاں تیکوں۔ یقیناً او لوگ جیڑھے اپݨی دھرتی نال، اپݨی مٹی نال، اپݨے وسیب نال اور وسیب دے لوگیں نال پیار کریندن، انسانیت نال پیار کریندن، او لوگ ٻہوں عظیم ہوندن اور غلام مصطفیٰ خان صاحب دا شمار انہاں لوگیں دے وچ تھیندے۔ اور ایں ریت تے روایت کوں خان صاحب دے سارے عمل کوں، انہیں دی سوچ کوں، فکر کوں اڳوں تے ٹریندے پن ساݙے بھرا محمد علی خان صاحب، تے میں آپ دی آمد دا ہک واری ولا شکریہ ادا کرینداں۔ تاں حامد فریدی سئیں کوں درخواست کرینداں جو جیڑھا کجھ اساں اتھاں نی سݨ سڳے، او ساکوں عطا فرماؤ تاکہ ساݙی جیڑھی تشنگی ہے، او باقی نہ رہے۔ صلی اللہ علیک یا رسول اللہ۔ وسلم علیک یا حبیب اللہ۔ سبحان اللہ۔ دلربا محل کا، سبحان اللہ۔ دلربا محل کا ابتدا منتہا، اچ کیا گھنڈ لہا رنگ چلائی کیویں۔ سبحان اللہ۔ تیں جیہاں مصطفیٰ چݨ گھدا رب اولا، سئیں بھلا ݙس خدا کوں رجھائی کیویں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیݙا ناں سݨ جہاں، تیݙا ناں سݨ جہاں گھولی ڳاں ہر زماں، ول سوہݨا تیں جیہاں نہیں ڄمیا کہیں اماں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اتھاں توں اتھاں سئیں ݙیکھاں جتھ کتھاں، سوہݨا رحمت کوں ہر جا وسائی کیویں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دلربا محل کا ابتدا منتہا، اچ کیا گھنڈ لہا رنگ سبحان اللہ۔ تیں جیہاں مصطفیٰ چݨ گھدا رب الا سئیں، بھلا ݙس خدا کوں رجھائی کیویں۔ سبحان اللہ۔ سکدی سئیں مر ویسیں۔ سبحان اللہ۔ سکدی سئیں مر ویسیں، پھیرا پئیں چر نہ لئیں، اینجھا ائیں سوہݨا سئیں تیݙا چہیں ملکاں دھئیں۔ سبحان اللہ۔ جیویں چہیں اونویں ڄئیں، تیݙا جہیں عرشاں تئیں، سوہݨا رحمت نظر تیݙی آئی۔ سبحان اللہ۔ دلربا مہلکہ ابتدا منتہا، اتھ کیا گھنڈ لہا رنگ چلائی کیویں۔ سبحان اللہ۔ گھنڈ لہائی شر مٹئی۔ آہا۔ گھنڈ لہائی شر مٹئی، واہ صفائی کر ݙکھئی، سئیں خدائی آ وسئی، جو ولئی سب منئی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ گھنڈ لہائی شر مٹئی، واہ صفائی کر ݙکھئی، سئیں خدائی آ وسئی، جو الئی سب منئی۔ سبحان اللہ۔ پھیرا پئی جڳ مسئی، بخشو وئی جند چھڑئی، اینجھا برکت والا پیر پائی کیویں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ دلربا مہلکہ ابتدا منتہا، اتھ کیا گھنڈ لہا رنگ چلائی کیویں۔ سبحان اللہ۔ دوستی شعر ݙیکھو۔ اݨ ݙٹھے کئی مٹھے، اݨ ݙٹھے کئی مٹھے، جئیں ݙٹھے او کٹھے، ول ڈھٹھے در اتے نہ اٹھے گݙ ستے۔ سبحان اللہ، کیا بات۔ اݨ ݙٹھے کئی مٹھے، جئیں ݙٹھے او کٹھے، ول ڈھٹھے در اتے نہ اٹھے گݙ ستے، ایں مٹھے جڳ لٹے۔ ایں مٹھے جڳ لٹے، کئی چکے ہن رکھے، بھاڳاں والیاں چا قسمت ونڈائی کیویں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دلربا مہلکہ ابتدا منتہا، اتھ کیا گھنڈ لہا رنگ چلائی کیویں۔ خان صاحب۔ یا نبی رب مطیع، یا نبی رب مطیع، ہئی چٹھی ہݨ اٹھی، ہیں جتی دی مٹی دی خوشی عرش دی۔ یا نبی رب مطیع، ہئی چٹھی ہݨ اٹھی، ہیں جتی دی مٹی دی خوشی عرش دی۔ رب ݙتی ہئی چھٹی، منگ جتی گھن اتی، بحر رحمت نے اڄ موج لائی کیویں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ دلربا مہلکہ ابتدا منتہا، اتھ کیا گھنڈ لہا رنگ چلائی کیویں۔ سبحان اللہ۔ وچ پلک عرش تک، ڳئی جھلک رب تلک، سبحان اللہ۔ ڳئے ملک ہار تھک، چھوڑ شک ڄاݨ پک، ݙیکھ اکھ دی چمک، توں فلک تے ملک، تھئی صدق سب خلق، جڳ مسائی کیویں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دلربا مہلکہ ابتدا منتہا، اتھ کیا گھنڈ لہا رنگ چلائی کیویں۔ سبحان اللہ۔ پیا خدا آکھدا جو رضا ہئی ݙسا، گھن وچھا آ پلا، لٹ میݙا گھر سبھا۔ سبحان اللہ۔ توں سخا میں شفا، توں میݙا میں تیݙا، امت دا غم نہ کھا ونڄ چھڑائی کیویں۔ دلربا مہلکہ ابتدا منتہا، اتھ کیا گھنڈ لہا رنگ چلائی کیویں۔ شاعر نے منظر پیش کیتے۔ جتھاں بے وس تے شاعر نے کیا آکھے؟ کیا کراں ہݨ پیاں، کیا کراں ہݨ پیاں، ہے زبان ناتواں، نہیں پُنا کوئی اتھاں، ہے جتھاں ہوں نہ ہاں۔ کیا کراں ہݨ پیاں، ہے زبان ناتواں، نہیں پُنا کوئی اتھاں، ہے جتھاں ہوں نہ ہاں، نہ جتھاں انس و جاں، نہ مکاں نہ نشاں، اتھ کے نعلین پا ٹر ݙکھائی۔ نہ جتھاں انس و جاں، نہ مکاں نہ نشاں، اتھ کے نعلین پا ٹر ݙکھائی کیویں۔ دلربا مہلی کا، ابتدا منتہا اتھ کیا گھنڈ لہا رنگ سݙائی کیویں۔ مقطع۔ تیں سوا دلربا، تیں سوا دلربا کوئی میݙا ہے نہ ہا، توں دوا توں شفا تیں جیہاں کون ٻیا۔ سبحان اللہ۔ تیں سوا دلربا کوئی میݙا ہے نہ ہا، توں دوا توں شفا تیں جیہاں کون ٻیا۔ ہݨ دے آیا ساݙا منہ ݙکھا سک لہا، عمر صابر ایں سک وچ نبھائی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیں سوا دلربا، تیں سوا دلربا کوئی میݙا ہے نہ ہا، توں دوا توں شفا تیں جیہاں کون ٻیا۔ ہݨ دے آیا ساݙا منہ ݙکھا سک لہا، عمر صابر ایں سک وچ نبھائی کیویں۔ دلربا مہلی کا، ابتدا منتہا اتھ کیا گھنڈ لہا رنگ چلائی کیویں۔ ماشاءاللہ، سبحان اللہ، ٻہوں مہربانی سئیں ریاض حسین حامد فریدی مبارک پوری۔ حضرت مولانا نور محمد صابر مبارک پوری سئیں دا مولود شریف سݨیندے پئے ہن اور رنگ لا ݙتے نے۔ کیا او لکھݨ والے ہن، کیا شاعری ہے، کیا ایندا ردھم ہے، کیا آواز ہے، اور تیݙے منہ ٻہوں سوہݨا چھکدے حامد سئیں۔ اللہ سئیں تہاکوں خوش رکھے، تہاکوں آباد رکھے۔ اڄ اساں اتھاں ٻیٹھے سے، اے سارا وسیب، میں ڳالھ کریساں ریاست بہاولپور دے سابق دارالحکومت دی، اللہ آباد دی۔ جتھاں اللہ آباد دا ذکر آوے تاں اتھاں مجروح شاہ صاحب دا ذکر آندے۔ مجروح شاہ صاحب اللہ آبادی۔ اور اے وی میں ݙسی ونڄاں کہ ریاست دے نواب سر صادق محمد خان دی تاریخ پیدائش وی 1904 ہے۔ اور مولانا نور محمد صابر مبارک پوری جیڑھے حامد سئیں دے نانا سئیں ہن، انہاں دی وی تاریخ پیدائش 1904 ہے۔ تے ݙوہیں شخصیات اپݨی اپݨی جاہ تے بے مثال ہن۔ تاں سئیں محمد علی خان صاحب دا تعلق وی شیداݨی شریف، خان میلہ، اللہ آباد، اور تساں اساں ہک قریب، اور ساݙے مٹھو گھلیجہ سئیں، انہاں دا وی غوث پور خان میلہ نزدیک ہے، اور بلال بزمی سئیں، بلال بھٹی سئیں، نواں کوٹ، تے اے سارے ہی ہکو وسیب ہے، اللہ آباد دا ہی وسیب ہے۔ تے مجروح شاہ سئیں دی کافی دے کجھ شعر ساکوں عطا فرماؤ چا، ولا منظر وی آیا پئے۔ سبحان اللہ۔ پیے ٻاجھوں نہ جیساݨی۔ واہ واہ۔ پیے ٻاجھوں نہ جیساݨی، مٹھی مر خاک تھیساݨی۔ واہ واہ، واہ واہ۔ ہتھیں پیریں کنگݨ کݨیاں، کئی سیجھاں تے ونڄ چڑھیاں۔ واہ واہ، واہ واہ۔ ہتھیں پیریں کنگݨ کݨیاں، کئی سیجھاں تے ونڄ چڑھیاں۔ اساں کرماں دیاں سڑیاں، کروں کئیں نال ریساݨی۔ سبحان اللہ۔ اساں کرماں دیاں سڑیاں، کروں کئیں نال ریساݨی۔ اکیلی چھوڑ ݙے میتا، واہ، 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 واہ۔ یا ونڄ دل پتھر کیتا۔ واہ، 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 واہ۔ اکیلی چھوڑ ݙے میتا، یا ونڄ دل پتھر کیتا۔ او ڳیا ونڄ دل پتھر کیتا۔ واہ واہ۔ نہ دلبر چاک دل سیتا۔ ہائے ہائے۔ نہ دلبر چاک دل سیتا، تتی روساں تے سیساݨی۔ کیا بات ہے، واہ واہ۔ پیے ٻاجھوں نہ۔ دی ساڑی مٹھی مر خاک تھی ساڑی۔ تنے مجروح ولے قاتل واہ، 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 حامد سئیں، واہ۔ تنے مجروح ولے قاتل مثال آہوئے بسمل۔ او مثال آہوئے بسمل۔ تھیا جیوݨ ٻہوں مشکل۔ پیالہ مرگ پیساں۔ واہ واہ۔ پیے ٻاجھوں ناں دی ساڑی مٹھی مر خاک تھی ساڑی۔ ٻہوں مہربانی سئیں ریاض حسین حامد پٹیدی سئیں۔ حضرت مجروح شاہ سئیں دا کلام سݨیندے پئے ہن اور ہیں دوران اساݙے عزیز سئیں سعید خان دھریجہ سئیں تشریف گھن آئن۔ آپ کراچی ہوندن تے انہاں واسطے دعا گو ہیسے۔ پچھلے ݙیہاڑے انہاں دا ایکسیڈنٹ تھئے، فریکچر تھئے لت دا۔ ٻہوں محبت کریندن اپݨی دھرتی نال، اپݨی مٹی نال، وسیب نال۔ آپ دی آمد دا شکریہ ادا کریندے سے۔ آصف دھریجہ صاحب ایں دوران تشریف گھن آئن۔ سئیں دا ناں کیا ہے سئیں؟ آپ دی آمد دا وی شکریہ ادا کریندے سے۔ محمد حنیف۔ جی ہاں، حنیف سئیں دی آمد دا شکریہ ادا کریندے سے، ساری سنگت دا۔ اور حاج صاحب آہدن سئیں کہ ساری فرمائش تے وی اڄ کیونکہ جی، جی۔ چلو، میں چار شعر دے جاڳے بخت کوں دھکڑا لئی ٻیٹھیاں، جاڳے بخت کوں دھکڑا واہ واہ۔ لئی ٻیٹھیاں، جاڳے بخت کوں دھکڑا لئی ٻیٹھیاں، مٹھا مدنی ڈھولے رسائی ٻیٹھیاں۔ واہ واہ، واہ واہ۔ جاڳے بخت کوں دھکڑا لئی ٻیٹھیاں۔ ٻانہاں لمبیاں کراں کوکاں روواں رڑاں۔ واہ واہ۔ ٻانہاں لمبیاں کراں کوکاں روواں رڑاں، تاری محو نمہی کیویں پار چڑھاں۔ واہ واہ۔ او تاری محو نمہی کیویں پار چڑھاں، اتھوں کیویں بچاں، پچھے کیوں نہ سڑاں۔ واہ واہ، واہ واہ۔ اتھوں کیویں بچاں، پچھے کیوں نہ سڑاں، آپے پیر دھوئیں وچ پئی ٻیٹھیاں۔ واہ واہ۔ جاڳے بخت کوں دھکڑا لئی ٻیٹھیاں۔ خان محمد علی صاحب، شعر ݙیکھݨے۔ ائی بدبختی نہ بھاڳے لڳم۔ واہ واہ۔ ائی بدبختی نہ بھاڳ لڳم، بھیڑی غفلت دی آ لاڳ لڳم۔ ہائے نہ جاڳم نہ جاڳ لڳم، بھیݨاں نہ جاڳم۔ کیا بات ہے۔ نہ جاڳ لڳم، او بن جاڳدے کھیرے پھٹائی ٻیٹھیاں۔ واہ واہ۔ بن جاڳدے کھیرے پھٹائی ٻیٹھیاں۔ جاڳے بخت کوں دھکڑا لئی ٻیٹھیاں۔ ہا افضل خلق دا تاج میݙا، ہا افضل خلق دا تاج میݙا، اے شمس قمر محتاج میݙا۔ او کونین دی شاہی راج میݙا۔ واہ واہ۔ کونین دی شاہی راج میݙا، ٹھڳ باز توں ملک مرائی ٻیٹھی۔ واہ واہ، واہ واہ۔ ٹھڳ باز توں ملک مرائی ٻیٹھیاں، جاڳے بخت کوں دھکڑا لئی ٻیٹھیاں۔ ہن پھاڑ گھݨے ٻہے کیویں سیواں۔ واہ واہ۔ ہن پھاڑ گھݨے ٻہے کیویں سیواں، شالا موت آوے ہک پل نہ جیواں۔ او دربار دے وچ کیویں پیش تھیواں، دربار دے وچ کیویں پیش تھیواں، او گھر اپݨے چور ٹکائی ٻیٹھیاں۔ گھر اپݨے چور ٹکائی ٻیٹھیاں، جاڳے بخت کوں دھکڑا لئی ٻیٹھیاں۔ دل خانہ عشق امیر دا ہا، دل خانہ عشق امیر دا ہا، نہ کہیں ٻئے پیر شریر دا ہا۔ ایہو دل اعظم تھاں کھیر دا ہا، ایہو دل اعظم تھاں کھیر دا ہا۔ ہتھ غیر دے نال بھٹائی ٻیٹھیاں، جاڳے بخت کوں دھکڑا لئی ٻیٹھیاں۔ ہݨ کوہجڑی ݙیکھ نہ بھڄ وے سئیں، ہݨ کوہجڑی ݙیکھ نہ بھڄ وے سئیں، توݨے جیندی ہاں تیݙی لڄ وے سئیں۔ او نمی جوڑ تیݙی چا کڄ وے سئیں، نمی جوڑ تیݙی چا کڄ وے سئیں۔ او لڄپال سݙئی در آئی ٻیٹھی۔ آخری شعر۔ ہر سینگی صابر ناز کرے۔ سبحان اللہ۔ ہر سینگی صابر ناز کرے، کر ناز سہاڳ دی مانگ بھرے۔ او کیویں سیند مکھاں میݙا گھوٹ پرے، کیویں سیند مکھاں میݙا گھوٹ پرے، جیندی سک وچ عمر نبھائی ٻیٹھیاں، جیندی سک وچ عمر نبھائی ٻیٹھیاں، جاڳے بخت کوں دھکڑا لئی ٻیٹھیاں۔ ٻہوں مہربانی سئیں ریاض حسین حامد فریدی سئیں۔ مولانا نور محمد صابر سئیں دا مولود شریف تساں سݨایا۔ میں ہک واری ولا ٻہوں شکر گزار ہاں اپݨے چھوٹے بھرا سئیں محمد علی خان سئیں دا اور مٹھو سئیں دا، آپ دی آمد دا شکریہ وی ادا کرینداں۔ اساݙا ماݨ ہن، اساݙا فخر ہن۔ اللہ کرے جتھاں ہوون خیر نال ہوون، جتھ پیر ہووے اتھاں خیر ہووے۔ ہر ویلے آباد تے شاد رہن۔ اور مامے سئیں دی ݙکھ دے وچ شریک تھن۔ اساں ٻہوں شکر گزار ہیسے، ہر آوݨ آلے دوست دے، سنگتی دے شکر گزار ہیسے۔ میں سنگت کوں ݙسی ونڄاں کہ او آہدن، خوشی ہووے بھاویں غم، ذکر سرائیکی دا ہووے ہر دم۔ اور کل جتھاں مکاݨی کٹھ ہئی، اتھاں نذیر احمد بزمی صاحب ماء ٻولی دا ݙینہہ وی رکھیا ہویا ہئی، دھریجہ نگر دے وچ ٻہوں وݙا کٹھ ہئی، تقریب ہئی۔ اڄ دیرہ غازی خان دے نال سرور آلی، اتھاں سرائیکی کانفرنس ہے، وحید بخش خان گبول، حنیف خان گبول، او سارے سنگتی سئیں شاکر شجاع آبادی صاحب تشریف گھدی آندن اور ساݙے ادیب، شاعر، دانشور او شریک ہوسن۔ ایویں 3، 4، 5 کوں سرائیکی فیسٹیول جیڑھا سالانہ ہوندے، جینکوں اساں اجرک ݙینہہ وی اکھیندے سے، تاں او جھوک ملتان اور ملتان دے وچ مختلف جہیں دے اتے تقریبات ہوسن، ہر جاہ دے اتے تیاریاں تھیندیاں پن۔ ایں اجرک دیاں، اجرک اساݙی ٻہوں وݙی سنڄاݨ ہے، اساݙی ٻہوں وݙی طاقت ہے۔ تاں ایندی تقریبات دا سلسلہ وی ہر جاہ دے اتے موجود ہوسے۔ تاں سارے دوست انہاں پروگرامیں دے وچ شریک وی تھیسن اور سرائیکی اجرک ݙینہہ کوں اونویں منیسن جیویں سندھ اچ سندھی اجرک ݙینہہ دا ݙینہہ منایا ویندے، سندھی ٹوپی دا ݙینہہ منایا ویندے۔ اور اساں ثابت کریسوں کہ سرائیکی وی اپݨی ہک قوم ہے، انہاں دی اپݨی تہذیب ہے، اپݨی ثقافت ہے، اپݨا وطن ہے، اپݨی دھرتی ہے، اپݨی زبان ہے، اپݨی سنڄاݨ ہے۔ تاں اساں اپݨی سنڄاݨ کوں وی گھنسوں، اپݨی زبان کوں وی بچیسوں اور اپݨا صوبہ سرائیکستان، اپݨا وطن وی ضرور گھنسوں۔ سارے دوستیں دا ہک واری ول ٻہوں شکریہ، مہربانی۔